هذا المقطع خاص بأهل الجزائر عامة ولا واد سوف خاصة، وخاص بين قوسين لعمنا حمودة شنن من واد سوف. عمي حمودة الله يمسيك بالخير ويطول في عمرك ويحفظك، وإن شاء الله ربي يسترك وليك ولأولادك ولأهلك وكل عائلة شنن، وإن شاء الله ربي يبارك فيك، وإن شاء الله بركتك عمانة ودعوتك تخطانا، وإن شاء الله ربي يحفظك ونشحك في ساعة مباركة ويحججك لبيت الله يا رب العالمين. حبيت نحييك هيك وراسي عريان، نحييك بشرف الله أكبر، لأنك أنت بابانا وأنت أنت أنت تاج فوق روسنا، الله يطول في عمرك. ونعطيك هالابيات هذا هدية مني ليك أنت ولكل أهل الجزائر. نقول سلامي على الأجواد والفزاعة واصحاب كل مناعة ليهم شهامة فرسنا وشجاعة. الأجواد اللي أمثال عمي حمودة شنن والشيابين الكبار، سلامي عليهم جملة نعرف خصايلهم طوال الشملة، معدن ثمين وذهب واحسن عملة، وله حديد يسهفك برداعة، وللي رفع ساعات بتلقمله فيه من بعيد الزارقة لماعة، من الزينق والليط رافع حملة، ما تخاص ما خليه قول متاعه، ما تخاص ما لابد يطول الزمان يلوحه في الردة، والليط ما ينفع في وقت الشدة، لا ينصرف لا تاخذ السلاعة، عليك بالذهب والماس كانت قدة غالي ثمين وكنز بانتفاعه. الأجواد هكا ديما معدن ثمين وذهب عنده قيمة، هني كان حضر وعزهم بعزيمة، هني كان غابوا نارهم للذاعة، وعيني عليه الأجواد تبكي ديما، مش عيب من تبكي بكي بقناعة. الأجواد وقت الشرقة يجيك الفزاع منهم خفاف الزرقة، يقصوا سريري كيد غيمة يرقى في وسط الخلاب يونسوا الرداعة، وللياش ما يفوتوش داب الفرقة بين الشوارع سعيهم مرباعة. الأجواد ماني ناسي وجوه طيبة من طيبة النفاسي، قلوب ثابتة زي جبال رواسي ضد العواصف صامدة قداعة، وللياش حاشاكم قطعة برها هسهاسي فخفاخ لوطة غارقة باللعة. الأجواد عز الشارق يشيلوك ويجيبوك كانك غارق، وللياش حاشاكم كان جاك واحد مارق تناديه ويناديك في اجتماعه، احذاك يشكرك ويذم وين يفارق يوزع على اللي ميع دين تباعه، وجوه ناشفة ما فيش واحد عارق تقول يا صديقي فاتحين إذاعة. الأجواد تقول يا صديقي، الأجواد ناس الداري زي عمي حمودة، الأجواد ناس الداري كثير خيرهم والقسم ديما جاري، وللياش حاشاكم كان جاك الأجواد ناس الداري كثير خيرهم والقسم ديما جاري، وللياش ديما يلعبوا تياري، العين ساهرة والوذن على السماعة، يباتوا سهارة يسبقوا في الساري، يجيبوا الحطب ويقربوا الولاعة، يبيعوا القرد حشاكم ويضحكوا على الشاري، يهزوا عليه ويضحكوا الياباعة، لا تقول متعلم فهيم وقاري، لا تقول جاهل بصمته بصباعة، وقت الرقيص يحلبوا دواري، وقت الكلام فامهم وزاعة، الجيد ولد الأجواد الاعتباري يبعد على الالياش والهباعة، وما يدوخه تخضير روسي باري، شبوا قداه يشوفهم يستاعة، جاهز محرب كل يوم طواري، يصعب على اللي خالقين شاعة، زي الجبل ما يحيراش الواري، شامخ كبير الفوق بارتفاعه، شامخ كبير وعالي فوق من وطامة حمل الثقالي، لا يقلعه طوفان يدفر مالي، لا ساقية لا واد لا نقاعة، مش عاد رملة قوسها زنكالي، ليلة عجاج تضيع تصبح قاعة، وللياش هكا بر يلعب خالي، فيه الزواحف كاثرات الفاعة، ما من الدفاين ومن الحطب الباري، وما من عقارب خامذة للساعة، وللجواد يا عمي حمودة للجواد زي الكاف في الجلجالي، تجيه الخليقة لاجية الداعة، ضافي جناحه بالشجر هندالي، فيه الفواكه ضد كل مجاعة، ويفهم كلامي قد من يصغالي، هذه قصيدة شافية ووجعة، وصلوا على من نزه تو دلالي، نسافر قداه نجيه في أجمل ساعة، سلامي على الأجواد والفزاعة واصحاب كل مناعة ليهم شهامة فرسنا وشجاعة، والتحية والتقدير لعمي حمودة شنني في الجزائر في واد سوف، وإن شاء الله ليلتك مباركة وإلى كل الرجال أينما كانوا. السلام عليكم.